Pakistan cotton ginners association progressive group جي وفد مسلم ليگ نون جي M N A Khel Das Kohistani سان ملاقات ڪئي آهي. وفد جي سربراهي چيئرمين جي اميدوار سيٺ حاجي عبدالستار ميمڻ ۽ گروپ جي روح روان سيٺ پريم چند ڪوهستاني ڪئي. وفد ۾ سيٺ ڀڳوان داس سکيجا، سيٺ سانول راج سکيجا، سيٺ ڪنور رام، سيٺ نرمل داس ۽ سيٺ جيش ڪمار شامل هئا. ان موقعي تي ڳالهائيندي کيلداس ڪوهستاني چيو ته ڪاٽن انڊسٽريز ملڪ جي معيشت جو اهم ستون آهي، ڦٽي ملڪ جو اهم فصل آهي، ان سان لاڳاپيل مسئلا حل ڪرڻ ۽ جنرز کي تحفظ فراهم ڪرڻ ايسوسيئيشن جي اهم ذميواري آهي. سيٺ عبدالستار ميمڻ چيو ته ڪاٽن جنرز لاء ٽيڪسز، بجلي، گئس جي لوڊشيڊنگ، ڪپهه جا صحيح ٻج جهڙا اهم مسئلا آهن، اسان جو گروپ اليڪشن کٽي جنرز جا فوري مسئلا حل ڪرڻ جي ڪوشش ڪندو. سيٺ پريم چند ڪوهستاني چيو ته سليڪشن نه پر اليڪشن ۾ ئي ووٽ جي عزت آهي ۽ جنرز لاء پروگريسو پينل جي چونڊي بهترين قيادت فراهم ڪندو.